دا فیصلہ کړي چې قادیانی کافر دي نو چې زمنګ پاکستان او آئین په 7 ستمبر باندې کم قانون پاس کړي دي دا قانون بالکل صحیح دي په دې قانون کې قادیانو ته کافران ویل شوی دي او دا کافر ویل قادیانی ته صحیح دي ولی زکه دا عقاید خراب دي دا مسلمانان دوکا کوي یاره وای منګ مونږ کو بیا منګ څنګه کافری نتا سو وای چې پارلیمنت کما فیصلہ کړي دا چې قادیانی کافر دي په 7 ستمبر 1974 کې هغه فیصلہ ټیک ده کنه تاسو لا سونو آغا پیسلہ ٹھیک دا گنا آغا پیسلہ ٹھیک دا ولی زکا دے کہ قادیانین کافر گرزا ولی شوی مسلمانان رونو دا آخری خبر ازان سر یاد دو ساتی منگ دا قادیانی خلاف ولی دمرا سرگرمی آخر سو جدا چې من خلکو د قادیانی خایو منگو دی قادیانی نا تم زان ساتا دا دن اخپل اولادم زان ساتا دا دن تم زان ساتا دا دن اخپل گاونڈیم بچوا دا دن تم زان ساتا دا دن اخپل دکاندار رورم بچوا دا دن بازار والم بچوا دا دن تجارم بچوا دا دن ڈاکٹرانم بچوا دا دن انجینیریانم بچوا دا دن سٹوڈنٹان پروفیسران ہاری شعبے سر تعلق لرون کے افراد دا تاسو دا قادیانی دا فتنے نا بچ گئی وجہ سدا دا دی ایمان ڈاکوان دی دیو زمنگا ایمانون آخری دیو دا نبی علیہ السلام بغض خورے دیو دا نبی علیہ السلام کینہ خورے دیو دا نبی علیہ السلام حسد خورے دا مسلمانانو دزڑنونا دا نبی علیہ السلام مینہ اوباسی دا مسلمانانو دزڑنونا دا نبی علیہ السلام محبت اوباسی دا مسلمانانو دزڑنونا دا نبی علیہ السلام نسبت اوباسی دا مسلمانانو دزڑنونا دا نبی علیہ السلام تعلق اوباسی سوک چے دا مسلمان دزڑنا دا نبی علیہ السلام مینہ اوباسی دا نبی علیہ السلام تعلق اوباسی دا نبی علیہ السلام محبت اوباسی دا نبی علیہ السلام نسبت اوباسی نو تاسو وای مسلمانان داسې خلق برداشت کولای شي نیشی برداشت کرو نبی علیہ السلام منگ دبار سمر قربانینی ورگڑی تاسو اشپیو گو رئی تاسو رزیو گو رئی دنبی علیہ السلام انفرادی زندگیو گو را دنبی علیہ السلام اجتماعی زندگیو گو را دنبی علیہ السلام سفرو گو را دنبی علیہ السلام حضرو گو را دنبی علیہ السلام ناستو گو را دنبی علیہ السلام ولادو گو را دنبی علیہ السلام دا صحاب سر زندگیو گو را دنبی علیہ السلام دا زواج متحرات سر زندگیو گو را دنبی علیہ السلام کم زندگیم چی گو رے دنبی علیہ السلام پلوانو باندی یو آوازو امتی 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 دا دیر با وفا پیغمبر و دا دیر وفادار پیغمبر و دا دا امت پا غم کے غمخار پیغمبر و دا دا امت پا در کے ہمدرد پیغمبر و یقیناً دا پیغمبر پا خپل امت باندی مینو دے پیغمبر دا خپل امت سرمینہ کرے دا محبت کرے دے تا سوائی دا دی مینی تقاضی صدا چھ منگ با دا نبی علیہ السلام دا عزت دفاع کو کنا منگ با دا نبی علیہ السلام دا ناموس دفاع کو کنا منگ با دا نبی علیہ السلام دا عقیدہ ختم نبوت حفاظت کو کنا سوکم چھ دا عقیدہ ختم نبوت خلافی کہ دا نبی علیہ السلام دوری مبارکو کالتا مسلم کذابو کالتا اسود انسیو صحابہ دا نبی علیہ السلام عاشقانو صحابہ دا نبی علیہ السلام محبت کو انکیو آغا عاشقانو آغا محبینو دا نبی علیہ السلام دشمن ندے برداشت کرے دا نبی علیہ السلام دشمنی ندے برداشت کرے دا نبی علیہ السلام سر بغس لرون کی ندے برداشت کرے صحابہ دار سپا کرے دا نن دور کے دا نبی علیہ السلام دا عقیدہ ختم نبوت منکرین دا قادرین دی دا نبی علیہ السلام سر بغس لرون کی دا قادیانین و مرزایان دی چی زان تا احمدی مسلمان وی دا دا پاکستان پا آئین کی غیر مسلم قرار کرد شوی دی او دا سم دا نبی علیہ السلام گستاخان دی منگو تاسو با دا قادیانین و خلاف انشاءاللہ خپل اولاد خبرو کنا منگ با ٹول مسلمانان دا خپل اولاد دا ایمان حفاظت کو کنا مقصد او خلاصہ ای کلام دا دے سمنگ دا دینا نئی ورزی دا مختصر خبری چی با 7 ستمبر باندی اللہ جل شانہو ملک خدادات پاکستان تا عظیم سعادت ور کرے دے او آغا عظیم سعادت دا 298 BC قانون پا شکل کے دے چے پا دیو رس باندے دا پاکستان پا پارلیمنٹ کے دا علماء کرام پا قربانی سارا دا نبیل سلام عظیم دشمن قادینے اللہ جل شانہو زلیل اور رسوا کرے او کافر اتگرزا ولے دے نو دا ورز منگ تا یاد ساتل بگار دی پا دیو رس باندی میٹھائیان تقسیم اول بگار دی پا دیو رس باندی شربت تقسیم اول بگار دی سرنگا جی پا نور ورز منگ خوشحالی کو پا نور ورز باندی منگ میٹھائیان تقسیم او پا نور ورز منگ شربتون تقسیم او پا کار چی پا دیو رس باندی امت مسلمہ دا میٹھائیان تقسیم کی بازارونو کی جشن مناو شی بازارونو کی خوشحالی مناو شی ولی پا دیو رس دا نبی علیہ السلام اللہ دشمن زلیل اور رسوا کرے دے ٹول مرگری با دخپل وس مطابق
سم نشو کولے بیگال لگ کور تخپل سڑے خواگوی شی او پکور کی تقسیم کی اولاد توائی چی بچو پا دیو رسمان دی اللہ سمنگ دا پیغمبر دشمن قادینے زلیل او رسوا کرے دے اخیرنی خبر استاسو ملگرو ندا اغای التجا استاسو ندا دا چی منگ سم نشو کولے دو خبری پا منگ ضروری دی یو دا نبی علیہ السلام دا قید ختم نبوت چی نبی علیہ السلام آخری پیغمبر دے نبی علیہ السلام نباد ببل نبی نپیدا کی گی دا عقیدہ بچی بچی او دا دنیا گڑ گڑ ترسول دا دے دا پارا محنت عملا کوشش کول کو بکنے انشاءاللہ والعزیز او دویم خبر ادا زمنگا استاسو بازارونو گے دا دے قادینینو مصنوعات او پرادکش دا دیو کپنینی خرسی گی منگا سمنو شکا والے دا نبی علیہ السلام پا عشق و محبت کے دا خپلی خلیص زائقہ خو کم از کم پری خوستلے شکنا منگ دا دیو کپنے نے خو پریدو کنا شیزان کپنی دا سر پیرس کپنی دا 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 قادینینو کپنی دا تا سنس لی دلی او نمو ساوری دلی منگ پا دی خپل غوگونو لگی آوری دلی دی او پا دی سترگو ملی دلی دی چه قادینین زمنگا دی جیبنا دا شیزان پا واسطہ سرا یا دی انورس سٹاپلائزر پا ذریعے سرا دا پیسی او باسی او پا ربی قنوکا چه روغ روغ مسلمانان زمان استا پا پیسو باندی گمراہ کرل سمر قرآنو نا دیو چاپ کرل دا دی شیزان کپنی مشر تا ایباد ملاوی دلو دا قادینینو دا طرفنا چیارا تا دیر غٹ خدمت وکو پا 35 زبانونو کے دی قرآن چاپ کرلو او پا غی کے دی نبی علیہ السلام نوم ویستلو دا مرزا غلام قادینی نوم دی داخل کو بیدی دا مختلف ممالکو تولے گلو اغت اینام ورکاو چکلے اگر او غختل اغویل اینام ما تمرا کوئے دا دا پاکستان مسلمانانو تورکے ولی اغویل دا سنگا ویل دا پیسے خما دا مسلمانانو دا جبونو نیستلی او دا کار میں پکڑے زمان اس تا پیسے بغیر لا شعوری تا ور سرا دا قادینینو پا تائید او دا غی پا تبلیغ کے لگی خلق کو یار دا قادینی دا کپنی استعمال اول پا دی کسو دی گورا دا قادینی کپنی استعمال اول دا دا سی دی لکا دا قادینینو دا تبلیغ دا پارا پا گاڑی کے پیٹھرا ولا چول چدا پیٹھرا ولو دا دوانا چدا بنشی چلے دلے نو زمنگ دا جبنا پیسی و باسی خپل تحریک پی چلے تول مرگری با دا قادینینو دا مصنوعاتو نا بائیکاٹ کو کن انشاءاللہ والعزیز نو دا دینا ننیو رضی مناسبت سرا دا دو دری خبر استاسو ملگرو تا عرض کولو اللہ جل شانو دی منگا اتاسو دا خپل نبی سرا ہمیشہ با وفا وفادار لری او دا نبی علیہ السلام مین محبت دی اللہ جل شانو زمنگا استاسو زلونو کے راسخ لری مرگری با آخیرہ کے بار لٹریچر ورکی فری تول مرگری والے کے دا قادینینو قائدم دی دا دیو کپنینیم لکلے شوی دی دینا پا خپل خپل اولاد تول بچ کئی آخیرہ کے دا مولان صاحب محترم انتہائی شکر گزاری چہ دا مختصر وقت دا پارے منگ تا دلتا مقرا کڑا دا عقیدہ ختم نبوت حوالے سرا اللہ جل شانو دی مسجد او دی حضرات و علماء کرام مسائل دا خپل دربار یالانا حل فرمائی و آخر دعوانا الحمدللہ.